سلام نہ کئی خفگان دے اللہ ویتا تا خلق سلام نہ ندی کئی اے زما جنتی موحد بندہ نن جنت تراشا ماستا پہ استقبال کے ملائکو درولی دی چیتا تیری گی نو تا تب سلام کئی ہولی میں درتا درولی دی چیتا تیری گی نو سلام کئی جنتیان با یو بلتا سلام کئی سلاما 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 سلام علیکم طبتم سلام علیکم طبتم سلام سلام بھائی دیکھ با اللہ وے اے زما بندگانو ادرے گئے پدی سلامنو انتظام مکوئے پدی سلامنو بروسے واز مکوئے اللہ با پردی لری کی اللہ با پخپل مخام خراشی روئی بچے سلام قولا من رب الرحیم زستاس رب تاسو تسلام پیش کرو اللہ در تو سلام پیش کرو ماں سمر خون بئی چی اللہ پا پخپل سلام کئی حالانکہ اللہ پخپل سلام دے سدے السلام المؤمن المحیمن عزیز الجبار المتکبر اللہ پخپل سلام دے او کلچی اگا سلام کئی سمر خون بئی لا تا خون بو معاورے اللہ بولی چی اے جنتیانو دو با قرآن خوب دنیا کے اوری دلے دے احمد جمشید در تو بیان کرے دے بل در تو بیان کرے دے سجاد الرحمن ملتانی در تو بیان کرے دے لویل قایانو بیان کرے دے اے توحیدیانو ننکین مات مخامہ رحمان پخپل تاسو تا صورت رحمان اور واورے چے خوندر لدر کے اللہ اکبر کلو بیاچے اللہ ہوئی نو باقی چے والا پیل خوندی ہوش بنی دے انسانانو تاسے بسانگی غازانگی پتے کی بسونو کلون تیرشی خود تلاوت بن خدمی اللہ اکبر دی جنت کے بلائیو اعلان کی کہ اے جنتیانو امام بخاری روایت نقل کرے دے علامہ صابونی بصفت التفاسیر کی روایت نقل کرے دے اللہ با اعلان کی کہ اے جنتیانو نندر لیو انعام در قوما نندر لیو انعام در قوما جنتیان بوئی چی اغلا سنگ انعام دے صحابہ و شان در بیانوں زمانی استدلال دل وکی دے او بیا پمین دے ایمان سر پا زور باندے با سبحان اللہ ہوئے اللہ ہوئی چیو انعام در قوما اگر انعام سر جنتیان بطول پغوچی اللہ باوے احیل علیکم رضوانی فلا اسخط علیکم بعدہو ابدا احیل علیکم رضوانی پا دنیا کے بستاسو نغلطیو شلا کتائی شلا زبدر نمبر اور سلم ناراض بشم خپ بشما اے جنتیانو واوے نمزما اعلان دے زدر ندا سے رضا شویم جننو نرستو بزستاسو نچرے نخپکے گما زدا سے رضا شویما چکلو بنخپکے گم جسم زڑواری پا دنیا کی جسنگ ماوی آغا شانتو تاس چلی دلی ہوئی سنگ چی ماں غختلا تاسو آغا سکولا ننز تاسو مالک الان کو ماں چی نن تاسو مکوئی نن چی تاسو سنگ وارے زب آغا شانت کو ماں اللہ اکبر صدر رضا در کندہ اعلان بکم سے کی گی زور ہوئے تاب پا جنت کی گی کلب کی گی پا جنت کی لیکن دا محمد رسول اللہ صحابہ تم شان والا بھی دا طول کائنات پارا دا قیامت نرستو پا جنت کی بکی گی او زمادہ محمد صحابہ آگتی کہ اللہ پا کور کی ناس و دلیدی رضی اللہ عنہم ورضو عنہ خلق لبید قیامت پر اجتوما اے دا محمد رسول اللہ جان سارانو تاسو نظب دنیا کی رضا شویما اللہ اکبر اغول بلا پا جنت کی رضا ورکم تاسو لمن کور پنافتا رضا در کرے دا معمولی خبر دا او کلوے خبر دا رانا نستوری خونے
اللہ اکبر کبیرہ زکا خود ویما دو ہر سا قربان کری دی خود نبی ملگرتی آئے ندہ پریخے ہارا رشتہ پریخے دا خود محمد رسول اللہ سنگت ندہ پریخے خدا کی راہ میں خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے خون بہتا ہے سینے پر ہے پتھر سینے پر ہے پتھر خون بہتا ہے مگر توحید کے نعرے لگائے ہیں صحابہ نے اللہ اکبر دا خواب صحابہ کرام نے ذکر اللہ رضا ورکڑے دا اللہ تینا تمرا رضا شوے دے اللہ اکبر کہ ابو بکر صدیق در خمود شپک دکان مالکو نند چاہ کپڑی شپک دکان نو سمر لوتا جی شپک دکانوں مالک تے دا سے اعلیٰ کپڑا روزانہ نوے جامع لیکن کلچے تو محمد رسول اللہ پسنگت کے راگے نو جان مال اولاد جائیداد جاگی دکان مکان زمان ہر سے قربان کر او آغا رضرالا آغا یوم قرالا کہ ابو بکر سرا جامع نشت دے یو ٹاٹے دزان نچا پیر کڑے دے سیشے ٹاٹے دزان نچا پیر کڑے دے او بٹنی نشت دے دونی نے غنی ماتی کڑی دی او غنی باغی کی لگولی دی اللہ دا آغا تاجر دے چدر خم پا لباس کے گھر سے ننے چدر ٹاٹ جوڑا غستی دا دا بورے جاما آغا بورے کم کی چتا سو گوڑا چوڑا دا بورے چاپے ردا دا بٹنوں پزے غنی لگی دی نبی علیہ السلام میں پھر تچرا گئے نبی علیہ السلام پہ خنداشو صدیق اکبر ہوئی یا رسول اللہ ولے پہ خنداشو زمانہ غریبی اور عاجزی ہم خو خدشو کا ولے پہ خنداشو نبی علیہ السلام ہوئی نا یارا نا یارا نا زخو ما زکا پا خندا چما تا پتنوا تاگرات لون مخی جبرائیل راگے ما چی جبریل تو قتل نستا چکم لباسا غستے دے ام دغ لباسا گا غستے ہو ماوی جبریلہ تخلو یالا لباس کے پسپنو جاموں کے براتری دے جنتی لباس ننتا دزان نٹاٹولے جا پیرا کڑے دے نو جبریل راتوی چننستا یار ابو بکر صدیق ہر سا قربان کڑی دی او دا ٹاٹا لباس غستے دے دا آجزینا اللہ تستاد یار او دا ملگری دا آجزی تم رخو خشوی دا چمناتی ویل دی جبریل ننبا تم دا لباس او آغندی او دا اسمان طول ملائکو تو زمان دا صدیق جامعین نواغندے اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا ہر ایک نے بے دڑک مال و زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف کر دیا مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا اللہ کے نام کے سوا جو کچھ تھلا کے دھر دیا اللہ دنم نے علاوہ چھ سی مندلی گراوڑی دی پیغمبر پر ہو گیا دا کسان دی عرص قربان کری دی نو صلی اللہ پل نبی تسوئے لا تطرد الذین یدون ربهم بالغدات والعشی اے پیغمبرہ کلا جتا غریبانان عاجزان مسکینان فقیران درویشان ستا میں پھر تراشی اے پیغمبرہ تو رٹما
اوے نہ رٹے جرتا زرون تمر نرم شوی دی جد کائنات ہر شے پہ خلوت آسان دی وہی استاد ناراضی اور خفگان نہ برداشت گئی اوے نہ رٹے زمان حبیبہ بولے تی استاد ہوں تی پیر ہوں تی پیغمبر ہوں او داد نوکران غلامان ہوں لیکن دا تمر اجت شوی جستا پا غلامی کے جز اللہ درتو ایما فتطردہم فتکون من الظالمین کداد اورکل نزبد انصاف والو در لسک نستانم کٹکما دوئے ان رٹے رٹل خدا پریک دا اللہ سوئے وَاللَّهَ تَعْدُعِنَاكَ عَنْهُمْ اے پیغمبرہ دو خراقلی استاپ خواہ و سن کی ذکر ناستی کہ طور تو پمینا مینا گورے طورتا پمینا مینا گورے نظرتا تو اے پیغمبرہ ددا پل منسٹر کی ددون چروان رہے ددون بل خواتا بس دو تا گورا دو تا گورا ددون استر کی چروان اللہ اکبر کبیرہ دا آگا جماعت تید محمد رسول اللہ دا پا قرآن تیار شویدی پس تیار شویدی پا قرآن تیار شویدی قرآن خدا سے خلق تیار کرے دے قرآن خدا سے جماعت تیار کرے دے کہ داغو مثال پا جہان کی نشت دے داغو مثال پا جہان کی نشت دے اگو خدا سے منکے دا صلح حدیبیہ موقع دا نبی علیہ السلام سوار لسو صحابہ جی ورسرہ عمری لڑا روان دے او دا حدیبیہ پا مقام کی مشرکین منع کرل عمری لبا نرازی ولی بس نبراز زور ہے نبراز مذاکرات جاری خلق زیر آزی بحث شروع دیر خبر واڑو لینا واڑو خواہو انہ من لوی چی عمرہ بکوئی حکال سکال اجازت نشتر وہ اس معاہدہ لکھلے کی رسولے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کاتب دے لکھی لیا رے نبی علیہ السلام وہی کہ اکتب علی علی کا بسم اللہ الرحمن الرحیم هذا ما قضى عليه محمد رسول اللہ وسہیل بن عمرو کہ دا آغا لکھائی دا آغا فیصلہ دا کہ پتیبان محمد رسول اللہ اور سہیل فیصلہ کرے دا جو سہیل وہ جنہ کہتے کہ مٹاؤ اس بیدہ رسول اللہ دلرے کا چتو منگا رسول کو من لینا بیا جنگ سپاتی دا جنگ خود سرم ذکر کوچی رسول دی نمان اتا لکھن لی چی محمد رسول اللہ نبی علیہ السلام و علی دے نمانی دا لفظ مٹاؤ کا دا لفظ مٹاؤ کا تو حضرت علی را پاسے وہی چھے واللہ لا امحو کا ابدا پلا میرے قسمی یا رسول اللہ علی پخپلا مٹاوی دیشی اخپلا پخپلا کٹکی دیشی خستانو میں چرے نہ کٹکو ماں زب پخپلا کٹکی دیشی خستانو نہ کٹکو دا مینوا دا سو دا مینوا اللہ اکبر کہ اس نور سمی ہوئی نو کی دیشی بیا وقا پشے خدا مخ کے زمان وہ شیخ ہوئے او کنا یہ سڑی اللہ خوشحال ساتا نا چپتی جمی کی ناسی او ولاڑی داستا سمین در توحید سرا ددی پخون با علا پوشی جم دستر کے پٹی شوی پوش ہوئی بیا با پوش چی دا تکلیفونا او دا مشاقتونا منگا سلا برداشت
نو خبر میں کولا کہ محمد رسول اللہ یو دا سے جماعت تیار کر دے ذکر قرآن ہوئی محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجیل. اللہ و محمد رسول اللہ والذین معه آغا کسان چیز محمد رسول اللہ سردی اشداء علی الکفار کافرانو باندے دیر سختی کافرانو باندے دیر سختی رحماء بینہم آپس کی دیر مننا کو رحم دل دی سدی دیر منناک دی رحم دل دی پاپس کے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. مفسرین کی اللہ بنی آیت کے سلور صحابہ ذکر کری دی سلور صحابہ والذین معه النبی سرا دا ابو بکر صدیق لے چلے دا پیغمبر سرا پا سفر کے حضر کے امن کے وطن کے ہجرت کے پا عرضے کے پا غار کے پا مزار کے پا بازار کے دا پیغمبر سرا دے دا پیغمبر ساتھ ندے پیخے او دیم نمبر اشداء علی الکفار دا کافرانو پا مقابلہ کے دیر سخت دے دا عمر دے اصوب دے عمر دا عمر دے یو مثال دا توام خپکے گئے خونا حضرت ابو بکر صدیق دے نرم مزاجو جو محفل ندا سے تیرے یہودیان ناس یو کافر سوئی چکل دا آیت راگے دا قرآن چی اقرض اللہ قرضا حسنا اللہ لقرض ورکی چالا اللہ مال قرض راکی زبید اللہ ڈبلو ما دو چند بید اللہ درکو ما مالم کا قرض راکو کا ڈبل غواری نو حرامی دی سود دے خو اللہ تاسو تا منع دے مال قرض راکوئی زبید خ ڈبلو ما زمانہ سو کپوس والا نشتہ دے چکل دا آیت راگے نو مشرکین دا آیتون سر مذاق و یہودیانو سدوے لو کان اللہ غنیا مستقرضنا کہ اللہ چرے مالدار و غنیوے نو زمان نے بے چندے و قرضون ولی غوختو بیادب خو بیادب ایتا نا ننم پا دے دور کے دا سے دہریان پیدا شوی دی چاہو اللہ نشتے بڑا چشتے نا خدا موبائل لیوچت کی کنا دا سے بدبختہ اسم پیدا دی پلے معاشرہ نگوی کہ اللہ مالدار وینو زمن نبی چندہ نگوختلا ابو بکر صدیق چدا جملہ وارد تاو شو کنا خلاص دا سے خلی علا جملہ گئی کنا یو خلاصی جو لور کو کنا لغوتا لڑ ابو بکر صدیق اور پسے وہ تخت زانے بچ کو کہ خواہ کی وے خیر نو تختے نبی علیہ السلام میں فی لڑانے منافق کو کنا کسانے زان سرکڑا وہی چی یا رسول اللہ ستا ملگری ابو بکر صدیق وحلیما اور انصاف لڑاگلیم کئی انصاف کا ان کی اس سے لے بولے اس کیسے بولے جی اللہ رکھتے رہے تو بولے تیرے پہ خبر دروغ جندہ رسیم اس کیسے روانہ ازمان معشومانو کنا نو جنگ مکو محلہ کے یہ اترس دے ہو زمان
نو گٹه راواغیسته نو بلې وویشتو نو دا یې وشي واړو واړو منډه اوس کور ته خو راغی اوس په ګیله راځي اوس هغه هلک د کور نه اوس ګیله را روانه ده ټول راورسېده چې دا ستاسو هلک لګېدل دی او زمونږ د ماشوم ویشتل دی په ګټه باندې زما والد صاحب دی راوغوته لکه څنګه دې څنګه دې ما خو نه دې ویشتلی دا سره څنګه خوب شوی وي زه دغه شانتې په لار روان وم بس خپې نه مې ګټه اوچته شوه په دغه نو هغه څه هېڅ پیسه په لار روان وم راخړه شوی وله وی ښه وی دا چا وحلے وی یار غار ابو بکر وحلے ما چا وحلے ابو بکر نبی علیہ السلام پورا خطا کی گئی ابو بکر پر نہیں بولے تا کارون اکثر عمر کئی چاہا اگو بدر نتم بولی وی نانا عمر نا ابو بکر وحلے ما نبی علیہ السلام ہوئی چی راو غالے ابو بکر صدیق چی ابو بکر صدیق راگے نبی علیہ السلام ورطوئی چی ہے ابو بکر صدیق تا وحلے دے ابو بکر صدیق کوئی چی آو یا رسول اللہ ما وحلے دے نبی علیہ السلام کوئی چی آ صدیق تو خدا سے نوی تو خودیر حوصلے والا برداشت والوی دعوت والدہ سے گزارو کو ابو بکر صدیق کوئی یا رسول اللہ کا زمان مور پلار خاندان قبیلے تا ماتے کنزل کروے زمان لڑو تا زامنو تا کنزل کروے زبرداشت کو ما خوچے اللہ و رسول تا تو کنزل کہیں ابو بکر دانشی برداشت کولے تکبیر اللہ تکبیر اللہ شانی صحابہ زندہ باد شانی صحابہ زندہ باد دین کی صداقت زندہ باد دین کی صداقت زندہ باد تکبیر اللہ جگہ خمیات صدیق کی صداقت کا اقرار کرو یا تو صدیق کی صداقت کا اقرار کرو ورنہ لازم ہے کہ قرآن کا انکار کرو نو صدیق اکبر تا نبی علیہ السلام وچی ولد وولی سیویلیو دا خرافات ویلی چې الله فقیر دی او زمونږ مالدار او الله زمونږ چنده غواړي ویخا دا ویلی یهودی وی قسم دی چې کما دا ویلی ما خونه دی وس کیس کے لگ وکیل کیس کے مدعی ابو بکر صدیق چې دا ویلی دی دا اور اغوی مدعالے دے اغوی چی ما نقصہ چی دے دلیل سوک پیش کی گواہ مدعی نبی علیہ السلام دا یہودی ہوئی چی دے ہوئی چی ما ویلی دینو گواہ دے راوڑی بچا پا مکی میں ابو بکر صدیق دا نبی علیہ السلام وی گواہ پیش کا صدیق اکبر پسترگو کی اوکی رالی ہوئی یا رسول اللہ طول دا بلبرتان ناسو نا یہودیان ناسو زمان مل گرے نونو گوار کمی غاڑے نراوڑما نو چی دستر گوار نہیں نو اس میں بل سکئی قسم بوچھتے اگر یودم قسم بوچھتو کہ واللہ میرے قسم ابو بکر صدیق دروغ ہوئی مائیس نگویلی کہ نبی علیہ السلام نے قسم واورید نو اس پر فیصلہ در کیا خلاف کی ابو بکر صدیق خلاف فیصلہ کی ابو بکر صدیق نبی علیہ السلام پر عدالت کے دا سے ولار دے نبی علیہ السلام وی ابو بکر تا سر گواہ نشترے اس تا خلاف فیصلہ دا وی چاہے یہودی رامک کی شاہ سنگ چدتا لگزار در کرے ہو اس طور لگزار ورکا اللہ پر سومر لے خبر دا طول پا محفل کے ناسے ابو بکر صدیق معصومان مخ کے کو یا رسول اللہ پر خاطر چپیڑ صدا سرکت گولو لتیار ماں ادھے دستر گلے اوہ کی چاڑی گی نبی علیہ السلام پریشان دے یہودی خان دی مٹراؤن نختلا کتاوی گمبا ابو بکر صدیق بمخ پاندے ہوا وہ اللہ چرد برداشت کے دا اللہ وے صدیقہ ستاد پائے
نستاد گواہی دا پارز اللہ دا عرش نہ تیار یما اللہ سوئی لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے پیغمبرہ لقد سمع اللہ کچانے اوری دلی اللہ ویس گوئی ورکو ما اوری دلی دی چدی بدبخت داویری دی کہ اللہ فقیر دے اور منگ غنیانیو کلچہ آیت راگے اللہ اور نبی علیہ السلام ادرے گا روانا چھے گزا وہی چھے ابو بکر صدیق ستا پتائی کہ اللہ قرآن نازل کو اللہ ستا گواہی کیا ورکڑے دا اللہ ورکڑے دا دا خواہ کسان دی اللہ اکبر کبیرہ نو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ والذین معہو ابو بکر صدیق دے اور اشداء علی الکفار دے کافرانو پا مقابلہ کے دے سخت دے دین مراد عمر دے سوک دے اللہ واللہ یو عجیبہ روب ورکڑے اور مجسر یو لوئی کسر آگل دے پالوان دیو بادشاہ رالی گل دے کوئی شوئی او دا مدینے پا گلے کی گرزی وہی چھے امیر المومنین کم زیدے امیر المومنین کم زیدے 22 لاکھ مربع میل باندے اسلام نافذ اولو والا کم زیدے سو کوئی آخو بھئی سو کوئی دیکھو بھئی التا بھئی التا بھئی روی عجیبہ کسر سب محل بھی سب بنگلہ بھی کم زیدے کور تیرا التا ہوتا چاہے لٹھون مکوا اولتا باغ کی بھئی کمزے کی بھئی آگے دے باغ دے باغی کی بھئی وہ میران دیتی ہے باغ بھئی چاہتا بلتا باغ کے بعد تخ لگی دل اسٹیج بجوڑی آگا برا دا سے ناسی تاج میں پساری اور نوکران وہ تدا سے ببوزے ہوئی یہ پاجی بس سٹائل کے بنا سی آگا باغ تر آگے نمیدہ سے اوکتر سو نشتے بیارا ہوا وہ چھے زد کم کستا پوس کم زد امیر المومنین چھے بادشاہ دیتا تو دا کتا پوس کم اگر یو کستا لاسن سی آگا سپوس کی ہم دا گھر تور اور سرادہ لار حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا سے پروتے لا سرد لاندے گٹا پرتلا بعض کی راضی کی سپلے پرتی دی نیم پا گرمو باندے نیم پا سوری باندے او ملاس نیم پا گرمو نیم پا سوری او زان لملاس کے دیور تدا سے دبر ولار دے کہ آوازی او کو پاک پلنداز دا سلام آگا حضرت عمر چرا پاسے انتو جدا سے او قتل نو دے دا سے او رفی دو تورت ارتاوشوا دا سے وٹو قتل کرنا بس وہ رفی تورت ارتاوشوا چرتاوشو دے کی ناس یودم کے ناس او حضرت عمر توئی اے عمرہ